السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ اڄ حاضر تھئے ہیں تہاݙے کول نویں ویڈیو دے نال۔ تے انشاءاللہ اڄ اساں ڳئے ودے ہیں اپݨی زمین تے ٻاہر بورنگ آلی تے۔ تے ہݨ اساں تے ڳئے ودے ہیں اتھاں لکڑیاں ٹکیاں سے پیراس والیاں۔ اے کیوں ٹکیاں سے، اتھائیں ونڄ کے انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، اساں پہنچ ڳئے ہیں اسی جاہ تے انشاءاللہ جتھاں اے ڈھارے نیوݨیاں ہن۔ اتھاں اساں بݨیندے پئے چھپری تے ہݨ تھوڑیاں پوریندے پئے چھپری دیاں۔ تے وت انشاءاللہ ݙکھیندے ہیں تہاکوں اڄ دی مزیدار ویڈیو۔ تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو کوں پورا ݙیکھسو۔ تہاݙی دعا دے نال دوستو، ہݨ تھوڑیاں پور چھوڑیاں سے۔ تھوڑیاں پورݨ دے بعد دوستو، ایندی لہندے پئے چھل پیراسوں دی، کیوں کہ ولا ایکوں بندسوں جیڑھے اے ڈھارے ہن تے بندے پئے ہوں چھل نال۔ ݙیکھ سڳدے وے تساں، انہاں کوں آپس دے نال چھل دے وچ نال بندسوں۔ چھل جیڑھی ہوندی ہے تاں مضبوط ہوندی ہے۔ اے سامݨے ݙیکھ سڳدے وے، چھل لتھی پئی ہے ساراں دی، تے اسی کوں ولا اے ٻدھی کھڑی ہے۔ ݙیکھو دوستو، چھل نال اے ٻدھے کھڑے ہن سارے۔ ایویں ساریاں کوں بندسوں لکڑیاں کوں چھل نال، تے وت انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں مزیدار ویڈیو اڄ چھپری دی۔ تساں نال رہسو۔ دوستو، تہاݙی دعا دے نال تے انشاءاللہ کافی دیر محنت کرݨ دے بعد اساں انشاءاللہ اے تھوڑیاں ساریاں ٻدھ چھوڑیاں، چفیروں لکڑیاں ٻدھ چھوڑیاں سے تے ایندے نال چھل نال۔ تے ہݨ انشاءاللہ ایندے اتے ولا اے ڈھارے سٹیسوں پیراسوں والے، ڈھارے لا کے تے وت ایندے اتے سٹیسوں ٹانگور۔ انشاءاللہ تساں کوں ݙکھیندے ماحول اڄ دا، تساں ݙیکھسو ویڈیو دے وچ۔ دوستو، ڈھارے سٹیندے پئے ہوں، ڈھاریاں دے بعد وت ایندے تے سٹیسوں، تاں جیندو خیر ہووے ٹانگور ایندے نال پئے تھیا، او وی سٹیسوں۔ تے سارا کجھ جیڑھا ہے ماحول ہے اڄ چھپری دا، تہاکوں دیسی دمانی ماحول ݙکھیندے ہیں کہ چھپری کیویں بݨدی ہے۔ دوستو، ڈھارے سٹیج ڳئے ہن تے ہݨ انشاءاللہ ٹانگور سٹیندے پئے تہاݙی دعا دے نال۔ اے ٹانگور ہے جیڑھا کہ اسوں والا ہوندا ہے، اوندے سٹݨ دے بعد دوستو ہݨ مریندے پئے ایندے وچ پناں، جیڑھا کھٹڑیاں والا واݨ ہوندا ہے، او مارسے تاکہ مضبوط تھی ونڄے۔ دوستو، اڄ ساݙی چھپری تھی ڳئی نے تیار۔ تے امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو مزہ ݙتا ہوسی۔ ملسوں کہیں اڳلی ویڈیو دے وچ۔ تساں ݙیہدے رہسو دامان کے رنگ۔ تے انشاءاللہ ساکوں دعاواں اپݨیاں دے وچ یاد رکھیسو۔ تے ساݙے ویڈیو کوں شیئر کریسو، ساݙے پیج کوں لائک تے فالو کریسو۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔